السلام علیکم شرفمندیں چاروکاں، شما چارگ ءَ گدروش ءِ پوائنٹ ءِ مراگش پوائنٹ ٹو پوائنٹ ءَ۔ ما مرچی گپ کنیں کہ بلوچستان ءِ جاورھالانی سرا، سیاست ءِ سرا، الیکشن ءِ حوالہ ءَ چہ بلوچ ءُ بلوچستان ءِ یک مزنیں نام کہ آ سرجمیں پاکستان ءَ سنجیدگی ءَ گوں گوشدارگ ءُ چارگ بیت ایں۔ آ نیشنل پارٹی ءِ سروک، گوستگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ کہ مرچی مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں۔ واجہ تئی منتوار ایں کہ تو ٹائم کشت ءُ مارا ٹائم دات۔ منتوار آں باز۔ اچھا سر، یک اشی کہ ما بندات ءَ چہ اے زانگ لوٹیں کہ ہر نیشنل پارٹی ءِ آ خوبی خاصیت چی اَنت کہ مھلوک اے دگہ پارٹیاں ہوار مہ بنت ءُ آیاں ووٹ مہ دینت ءُ نیشنل پارٹی ہوار بہ باں ءُ نیشنل پارٹی ءَ ووٹ بہ کناں؟ نیشنل پارٹی بچار یک تحریکے کہ آئی ءِ بنگیج 1920 ءَ عبدالعزیز کرد ءُ رندا یوسف عزیز مگسی، عبدالکریم شورش، عبدالرحیم مندوخیل ءُ پدا رندا میر غوث بخش بزنجو، گل خان نصیر، فیض محمد فیض۔ اے یک دراجیں تحریکے کہ مختلفیں ناماں اتکگ ءُ برے انجمن اتحاد بلوچان، برے قلات نیشنل پارٹی، برے استمان گل، یا برے نیشنل عوامی پارٹی۔ تو اے لہتے اصولانی سرا انت گا۔ بنیادی صورت ءَ اے قوم دوستیں پارٹی یے، لیکن نیشنل پارٹی ءِ قوم دوستی گوں انسان دوستی ءَ ہمگرنچ ایں۔ ءُ آ سرپد بیت ایں کہ ہر قوم ءِ وتی جائزیں حق ءُ حقوق آئی ءَ را برسنت ایں، چاہے آ معاشی باں، چاہے سیاسی باں، یا کسے دود ربیدگی باں۔ نیشنل پارٹی ءَ چمیشا مردم پیداک ایں، آئی ءِ دو وجہ ایں۔ یکے نیشنل پارٹی ءِ کردار انت کہ نیشنل پارٹی ہر وقت کہ حکومت ءَ کہ آ دگہ لچی، ٹگی، دزی نہ کنت۔ ءُ دومی آئی ءِ خدمت انت کہ آ ادارہ جوڑ کنت، خاص طور ءَ پرز کن کیچ ءِ توکا ہرچ ادارہ کہ ہست انت، چاہے آ گرلز کالج بی یا بی آر سی بہ بی یا ادا کہ استیں تئی یونیورسٹی ءُ میڈیکل کالج بہ بنتیں یا لاء کالج بہ بی یا ہائی کورٹ بہ بی یا بے شمار گرلز ءُ بوائز اسکولز، اے انسٹیٹیوشن تقریباً نیشنل پارٹی ءَ جوڑ کتگاں ءُ مخلوق ءَ زان کہ نیشنل پارٹی کہ آہانی مسئلہ ءُ جنجال کمتر باں۔ اچھا سر، کشی گڑا ما گندیں وھد وھد سرا، مطلب، نیشنل پارٹی بلوچ ءُ بلوچستان ءِ گپا جنتیں۔ گڑا پدا وھدے کہ ما دومی نیمگا چہ گندیں کہ نیشنل پارٹی بلوچ ءَ چہ کہ قوم پرست پارٹی آں، آہاں گوں انتخابی اتحاد ءِ بجاہ چہ یا کہ حکومت سازی ءِ نیمگا چہ روگ ءِ بجاہ چہ آ مسلم لیگ نون ءَ را ترجیح دنت۔ منی خیال ءَ وجہ بچار، نیشنل پارٹی یک ڈیموکریٹک پارٹی ءُ عدم تشدد ءِ پیروکارے۔ نیشنل پارٹی ءَ مختلفیں وقتاں قوم پرستانی گوما ہمگرنچی کتا، چونکہ 88 بوتا یا پدا 2002 ءَ ما نیشنل پارٹی وت جوڑ کتا گوں بی این ڈی پی، میر حاصل خانی گوں ہواری ءَ۔ مئے اولی کوشش بوتا کہ ما بایدے قوم پرستاں یہ جاگہ بکن۔ پچا مسلم لیگ مرکزی صورت ءَ مئے تعلق ہستیں، بلے صوبہ توکا مسلم لیگ ءِ چشیں کسے نہ سیاسی سپورٹ نہیں۔ ادا سیاسی سپورٹ ہمیدے پارٹیانی ایں۔ لیکن بدقسمتی ءَ ما اے رندی ہم کوشش کو کہ ما گوں واجہ اختر مینگل ءَ رائے بکشاں، لیکن مئے گپ ءُ تران چلگا تاں دو راؤنڈ بو، آئی ءِ جے یو آئی ءِ گوما خضدار ءَ الائنس کو، گڑا آ الائنس کنگ ءَ پد مئے ہما کہ خواہش یا آ کسے پیلو نہ بو، پورا نہ بو۔ اچھا سر، نیشنل پارٹی ءِ ہما انتخابی انو منشور ءِ بنیادی پوائنٹس آ کجام انت؟ تو واقعی نیشنل پارٹی گڑا اے منشور ءِ سرا اگاں سوبمند بہ بیتیں، آئی ءِ سرا عمل کنگ ءَ کامیاب بی؟ اے بچار حالاتانی سرا ڈیپینڈ کن۔ اگر نیشنل پارٹی ءَ را پارلیمنٹ ءِ توکا شریں تعدادی مخلوق ءَ دیم آورت ءُ حالاتاں آئی ءَ را کسیں اجازت دا، تو منی خیال ءَ مئے منشور ءِ دو حصہ آں۔ یکے سیاسی اے کہ ما سرپد باں کہ بلوچستان ءِ اے وقتی کہ جاور روگا ہاں، آئی ءَ را سیاسی وڑا حل کنگ ءِ کوشش بی، انچو کہ ما یک زمانے ءَ پرامن بلوچستان ءِ یک تصورے داتگ ءُ بلوچ ملیٹنٹسانی گوما گپ ءُ ترانی شروع کتگ ءَ۔ دومی یکے ایشی پدا سی پیک ایں۔ تو ایشی ءَ چہ علاوہ پدا گڑا کسے مئے کوشش ایں کہ ما وتی ہما ادارہاں شر بکناں، چاہے مئے ایجوکیشن بہ بیتیں، ہیلتھ ایں، ایگریکلچر ایں، لائیو اسٹاک ایں، تئی کسے فشریز ایں، منرلز آں، اے مئے اکانومی شر بی او پدا پلس بارڈر ٹریڈ۔ تو مئے کوشش اے رندی ایش ایں کہ ما ہیلتھ ءِ سرا زیادہ فوکس بکناں، ایجوکیشن ءِ سرا فوکس بکناں، لا اینڈ آرڈر ءِ سرا، وومن امپاورمنٹ ءِ سرا، اسپورٹس ءِ سرا، کلچر ءِ سرا۔ چو ما 25 نکتہ ءِ یک منشوری داتا کہ آئی ءَ را ما ہر جاگہ تقسیم کنگا ہاں۔ اگاں مارا شریں مینڈیٹ رسے تو ما آئی ءَ را مکمل نہ، لیکن ضرور یک حدے ءَ ما آئی ءَ را فالو کناں۔ سر، انو کہ لس گچینکاری کہ بوگا، گڑا اے گچینکاری انت توکا چہ تو انو نیشنل پارٹی ءِ پوزیشن ءَ تو چون گندگا ئے؟ او قومی و صوبائی سیٹ چچو تک آورت کنت؟ ما سنجیدہ فائٹ کنگا ہاں سے سرا، صوبائی ءَ، قومی ءَ۔ پی بی 58 پنجگور تربت، 59 تربت گوادر، او 261 مستونگ، کلات، سوراب۔ تو الیکشن ءَ مردم اگاں الیکشن ءِ توکا ٹپا ماری مہ بی، زور زبردستی مہ بی، نیشنل پارٹی شریں پوزیشنے ءَ کہ ایسی دگہ سے سیٹا یکے ما پختونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان ءَ سپورٹ کنگا۔ آواران بیلہ ءَ ما مسلم لیگ ءِ جام صاحب ءَ سپورٹ کنگا۔ او چاغی کسیں خاران، واشک، دالبندین، ایشی ءَ ما مسلم لیگ ءِ صدر فتح ءَ را سپورٹ کنگا۔ صوبائی سطح بلوچستان اسمبلی۔ صوبائی سطح بچا مئے وقتی ٹارگٹ کسیں 12، 13 سیٹانی سر سنجیدہ فائٹنگ ما کنگا۔ نو چچو کہ مردم گوشت کو نہ کن، لیکن ما سنجیدہ ہی فائٹ کہ کنگا 13، 13 سیٹ ءِ سرا۔ سر، اے کسی کہ انو بھی شما انتخابی حوالہ کہ وتی منشور ءَ را دیما آورتا، 2013 کہ الیکشن ءَ بھی شما منشور تی دیما آورتگا۔ تو گڑا آ ٹائم کہ وھدے کہ وزیر اعلیٰ بوتے، شما چچو حد تک وتی منشور سرا عمل کنگ سوب؟ منی خیال ءَ ما ہمے کہ 2013 ءِ منشور کہ داتگا، پدا 2018 ءِ منشور ءِ دو حصہ اتاں۔ یا حصہ ہما کہ ما 2013 ءِ مئے کارکردگی ءَ، او دومی نوکی منشور ءَ۔ ما بازیں حد تک 2013 ءِ کسے ہما چین کسے ما کامیاب بوتگ اتاں، ایجوکیشن ءِ توکا، امن امان ءِ حوالہ ءَ چی، ہیلتھ ءِ حوالہ ءَ، کلچر ءِ حوالہ ءَ ما باز امپروومنٹ کتگ۔ تو آئی ءِ ہرچی کہ حساب کتابی ءَ پدا ما کسے 2018 ءِ منشور ءَ داتگ ات کہ ما اے 5 سال ءِ توکا اے کار کتا و پدا آئندہ اے کاراں کناں۔ انو سر، کشے کہ ادا ما گندیں کہ صوبائی سیٹ ءِ سرا کہ تئی مقابلہ انو سید احسان شاہ ایں، قومی اسمبلی سیٹ ءِ سرا حاجی ملک شاہ گورگیج ایں تو میر یعقوب بیزنجو ایں۔ تئی اے صوبائی اسمبلی پوزیشن انو چون انت، تو یک کشے قومی اسمبلی پدا کشے تو تئی مد مقابلہ نی کہ اسد سید احسان شاہ کہ حاجی ملک شاہ انت یا میر یعقوب انت، ایشانی بارہ تو چے گوشے؟ اچھا، منی واسطہ شاہ صاحب ایں، احسان شاہ قابل احترام ایں۔ حاجی ملک شاہ قابل احترام ایں، واجہ یعقوب بیزنجو قابل احترام ایں، لیکن واجہ احسان شاہی 5 سال ءِ کارکردگی نہ بوگ ءِ برابر ءَ۔ چمیشا آئی ءِ سجیں سنگت گیشتری آئی ءَ یلہ داتگ و نیشنل پارٹی اتکا۔ اے پہ اے کہ کارکرد۔ باقی حاجی ملک شاہ ءِ قومی اسمبلی ءَ آ و ادا 10 بازار ءِ نام ءَ نہ زان۔ اگاں زوراورے کہ زور کاراں و دگہ گپے، لیکن شنتگا پہ اوٹ نہ کٹی۔ او واجہ میر یعقوب بیزنجو ایں ہم آ سیاست کنگا نہ ایں۔ اوٹ ءِ ٹیمبا کہ، اوٹ ءِ ٹیمبا کیت ایں۔ او من اندازہ ایں کہ آئی ءَ را ہم سپورٹ گون ایں۔ اگاں دگہ قضائی مارا مگی، نیشنل پارٹی اے دوئیں سیٹاں قومیاں و اے صوبہیا، پنجگور ءِ صوبہیاں کمفرٹیبل پوزیشن ءَ انت۔ اچھا سر، کشے کہ اے کہ گچین کاری کہ بوگا بازے کہ چست و ایراں کہ ما گندیں تو زیادہ ہمیں گمان بوگا کہ بلوچستان ءِ یک حصہ ءَ را پیپلز پارٹی ءَ را دیگا، یک حصہ ءَ مسلم نون ءَ را دیگا۔ اگر اے وڑی صورتحالی بو، پوزیشن ءَ شما چون گندگا؟ اگر اے وڑی رزلٹ یات شمارا پدا قبول بیت؟ اچھا، منی عرض ءَ لہتیں سیٹاں کہ جاگیردار و سردارانی ایں، خاص طور ءَ نصیر آباد ءَ۔ مکسی ءِ وتی حیثیتے اودا، جمالیانی ہستیں، کوسانی ہستیں، اے ہر پارٹی ءَ رواں، جام صاحب ایں، ہما پارٹی کٹی۔ لیکن گیشتری سیٹ کہ ہستاں، چاہے آ رخشان بیلٹ ءَ بہ باں یا سریاب ءَ بگر تا جیونی ءَ، آ اودا سیاسی سیٹاں۔ مطلب، اے وقتی مستونگ ءَ مئے گوں جے یو آئی ءِ مقابلہ ایں، قومی ءَ مئے گوں جے یو آئی ءِ مقابلہ ایں۔ تو اودا من سرپد نہ بیں کہ ایشاں کہ اے پوسٹنگ ٹرانسفر کتا، بغیر کسے دھاندلی ءَ اے بہ کٹاں۔ ٹپا ماری کناں و دگہ گپے، بلے نوں من کہ چو تربت ءِ انالائسس ءَ کنگا اوں، فرض کن، بلیدہ واجہ ظہور ایں یا تمپ ءَ واجہ اصغر ایں، ایشانی توکا مطلب عوامی سطح ءَ آہانا چوشیں پذیرائی نیست ایں۔ او نیشنل پارٹی چونکہ ادا یک سیاسی پارٹی، آئی کرا تنظیمی بیس است، آہانی کرا تنظیمی بیس نہیں، آہانی ترپلیں ووٹاں یا ذاتی ووٹاں۔ ترپلیں ووٹ روت و کیت۔ باقی نیشنل پارٹی ءِ مطلب سختریں وقت ہم بوتگاں، چونکہ 2018 بوتا، آئی ءَ ما ووٹ گتا، اچھی خاصی ما ووٹ گتا، وہ کہ ما دور داتگی۔ تو من سرپد بیں کہ الیکشن اگر فری، فیئر اور ٹرانسپیرنٹ بہ باں، نیشنل پارٹی مکران ءِ توکا شریں رزلٹ کاری۔ اے سر، مھلوک انت کہ اے بھی گپ استیں کہ وھدے کہ 2013 کہ الیکشن ڈاکٹر صاحب وزیر اعلیٰ بی، پدا 2018 الیکشن ڈاکٹر صاحب وت نہ اوشتیتیں، انو پدا وت اوشتی۔ آیا 2018 الیکشن ءَ ڈاکٹر صاحب ءَ وتی حالات چارتگاں کہ سازگار نی، انو حالات آئی حق ءَ ہاں؟ منی خیال ءَ من اے حقیں گپ ءَ در بجیں، من چو سیاسی ورکرے اوں، من وتی کیڈراناں زیادہ اکوموڈیٹ کنگ ءِ موڈ ءَ اوں۔ کہ ما نوں یک اسٹیجے کہ مارا وتی سیکنڈ کیڈر ءَ را پارٹی ءِ کسے ذمہ داری دیگ کپاں۔ 2018 ءَ منی خواہش ہمیشہ، بلکہ ما اے ٹائم ءَ وزیر اتوں، ما وتی کور کمیٹی ءِ میٹنگ لوٹائینتگ ءَ وزیر اعلی ءِ دوران ءَ من گوشت نوں منا یلہ دیئے۔ اے رندی ہم منی خواہش ہمیشہ کہ من دگری بوشتیں، لیکن شاید 2018 ءَ منی نہ اوشتگ ءَ چو نیگیٹو میسجے دیم داتگ ءَ تو سنگتاں منا ہمے زور دات کہ اے رندی تو بوشت، بوشت دوئیناں بوشت۔ منی موڈ آئی ءَ ہم نہ بوتا، قومی ءَ ہو۔ او من صوبہ ءَ وترا زیادہ کمفرٹیبل، لیکن سنگتانی کوشش بوتا او کہ تو بوشت۔ منی وتی اندازہ ایں کہ مئے مستریں خواہش ایش ایں، بلکہ یک حدے ءَ ما کامیاب بوتگاں کہ نیشنل پارٹی بلوچ قوم ءِ ترقی پسندیں، قوم دوستیں، منظمیں پارٹی بہ بیت، موروثی پارٹی مہ بی۔ اے وقتی اگاں بلوچستان ءِ توکا موروثی پارٹی نیست ایں، گڑا آ نیشنل پارٹی اوں۔ اچھا سر، کسی کہ تو تربت ءَ ما دیست کہ مطلب بلائیں تبدیلی آورو، تربت ماڈل سٹی پروجیکٹ ءِ شکل ءَ کہ آ پوری پاکستان توکا ہر کس اگہ سرپد بوتا تو آ ایشرا اپریشیٹ کنگا انت۔ بل ترا چہ پد وھدے کہ اے کار سرجم نہ بوتا، باز کار آ پیمانہ کہ تو کتگ ات، ما دیست بحیثیت صحافی ما گندگاں کہ آ وڑیں آ حسابا، ہما کوالٹی حسابا کہ کار نہ بوگا انت۔ یک اشک تربت ماڈل سٹی پروجیکٹ ایشی ءِ مکمل کنگ ءِ واسطہ تو چچو حد تک گامگیج چست کنے؟ دومی شی تک دگہ پلان چی است کہ مئے کرا سر مستریں پلان ایش انت کہ ما سیاسی حوالہ بلوچستان ءَ امن بدیاں۔ دومی ما وتی انسٹیٹیوشن ءَ مضبوط بکناں، خاص طور ءَ ہیلتھ ءَ و پرائمری ایجوکیشن ءِ سرا مئے اے رندی کنسنٹریٹ بی۔ پرچہ مئے گیشتری اسکول بنداں یا سنگل ٹیچراں یا شیلٹر لیساں۔ مئے آ گونڈوے کہ سرکاری اسکولاں کہ او آ کہ پرائیویٹ اسکولاں کہ آہانی توکا سک باز فرق اے۔ ٹیچر باز مشکل آہاں۔ تو مئے کوشش بی کہ ما بارڈر ٹریڈ ءَ کسے زیادہ سموتھ بکناں، ہیلتھ ایجوکیشن ءِ سرا کار بکناں، کلچر ءِ سرا مئے باز کار کنگ ءِ خیال اے کہ ما تا وقتی بلوچی زبان ءَ را کسے اسکول ءَ موانیناں، بلوچی، براہوئی اور پشتو ءَ را شاید ما وتی زبان ءَ رکھینت کت نہ کناں۔ مئے کرا یک بلائیں کلچر سینٹر، ہیریٹیج، ایشی ءَ را ڈیولپ کنگ ءَ، اسپورٹس ءَ را ما دیما براں، نشہ ءِ سرا مئے ہمچین ہمیشی کہ ما کار بکناں کہ مئے اچھی خاصی آبادی اے وقتی اے نشہ ءِ جنجال ءِ توکا کپتا۔ تو ما یک بلوچ گوشن کیسگ پر رسینگے نا۔ ہمینچو مارا طاقت گون بی، ما گیش کار کناں۔ اگاں مئے طاقت گون نہ بو، گڑا ہشکیں گپاں کہ ما جنگا۔ ایسا ایک ایشی کہ مکران توکا یک بلائیں مسئلے است کہ بجلی ہے کہ گرما کے چیز کی بیتی مردم باز جنجال بنت ہیں۔ تو ہمے سبب بارڈر ٹریڈ کہ ایشی مسئلہ است ہیں۔ تو پدا گوادر نیمگا چگا انگوت سمندری علاقہ چارے ادھر ٹرالنگ کے بھی مسئلہ است ہیں۔ اے بلائیں جنجال ہے کہ مہلوک عام طبقہ بھی متاثر ہیں۔ ایشی واسطہ شما چی پلان سر، مئے جندا و 5 سال توکا بجلی ءِ مدا 60 کروڑ روپی خرچ کتگا۔ 300 ٹرانسفارمر ءَ چہ زیادہ ما 5 سال ءَ بہر کو۔ اے 5 سال ءِ توکا ٹرانسفارمر ءَ نہ بوتا، انو ما اشکتا کہ یہ دو دو ٹرانسفارمر ہی دیگا ہاں۔ بلے اے ہدا بزاں سرکاری ہے یا چا باڑہ زرتگ انت۔ مئے وقت ہرچی کہ بوتا تھرو کیسکو بوتا۔ دومی بچار ٹرالرنگ مستریں مئے ایجنڈا ایں۔ ٹرالرنگ ءَ اگر ما ٹرالرنگ ءَ بند کنگ ءَ کامیاب باں، ما وتی کوسٹ ءَ تقریباً 2، 2.5 لاکھ کستیں ماہیگیرانی بزاں ماہانی نان کستیں محفوظ کو۔ ہمے پہ ما بارڈر ایں۔ بارڈر اگاں انو بارڈر سیاسی حوالہ مئے خلاف استعمال بوگ ءَ۔ مئے درسیں ہما واجہ کار کہ مئے خلاف اوشتاتگاں، آہانا ٹوکن رسگا ایں۔ ٹوکن بہر کنگا، ہر کس کہ روت انت من ووٹا بدے، مطلب ٹوکن ہی دیں۔ تو ما گوشاں کہ ٹوکن سسٹم ختم بہ بی، بارڈر فری بہ بی، حق بلی روت کہ انو آ غریبیں زمباد ءِ ڈرائیور ءَ یا زمباد ءِ مالک ءَ را رسگا نہیں، اے وزار کسے سرکار ءَ رسگا ہاں۔ تو ما ایشانی ما گوشاں بایدیں اگاں خواری ہستیں گڑا مخلوق ءَ را برساں زر۔ سر، سی پیک ءِ ویسی اصل قصہ ءِ مطلب چی؟ سی پیک معاہدے کہ ما گندے کہ مخالفین گپا دیما کر کہ ڈاکٹر صاحب ءِ سی پیک ءِ معاہدے توکا گون بوتا و پدا گوشن کہ بعد من بچار تنی وقتی سی پیک بہ بی، سندک بہ بی، پی پی ایل بہ بی، اور ریکوڈک بہ بی، من یک معاہدے توکا گون بوتگوں۔ ہاں، انچو کہ منا وزیر اعلیٰ بوتگوں، چارمی یا پنچمی روچا پیشا پاکستان ءِ وزیر اعظم کہ بوتاں، آ شتاں امریکہ، پدا سعودی عرب ءَ، مرچاں نا چین ءَ رواں۔ کہ آنی نزیک تریں دوستے، منا وزیر اعلیٰ برتگ، وزیر اعظم ءَ برتگوں، جسٹ کارٹیسی کال ءَ۔ دگہ رندی ءَ ما شتگوں گوں، نہ ما معاہدہ یے گون گوں، نہ بچار گپ ءِ جنگ آسان ایں نا۔ آ ٹائم ءَ واجہاں گو جی ریکوڈک ڈاکٹر مالک ءَ بہا کتا، ریکوڈک بہا کتا، ریکوڈک ہما جاگہ، ریکوڈک واجہ جندا بہا کو، نیشنل پارٹی تو گون نہیں گو۔ تو اے انچیں گپ آں سر، لیکن سی پیک ءِ تنی وقتی فائدہ مارا رسگا نیاں۔ سی پیک ءَ مئے ڈیمانڈ اش ایں کہ سی پیک ءِ اے وقتی ریونیو ءِ 93 فیصد چین ءَ رسی، 7 فیصد پاکستان ءَ فیڈرل گورنمنٹ ءَ، بلوچستان ءَ را و گوادر ءَ ہچ نہ رسی۔ ما گوشاں ریونیو شیئرنگ بہ بیتیں، آمدنی ءَ بلوچستان ءَ برسی، جابز ہم لوکل مردمان ءَ بدیاں، بزنس ءَ لوکل مردمان ءَ را پارٹنر بکاں و بلوچ قومی تشخص ءِ دارگ ءِ حوالہ ءَ کسے آئی ءِ بندوبست کنگ بی، چو مہ بی کہ گوادر ءَ بلوچ منارٹی ءَ بروت۔ اے سر، مکران ءَ چی ہوار سرجمیں بلوچستان ءَ بے روزگاری بھی یک بلاہیں مسئلہ اے۔ تو اے ردا احسان چہ ہمے گوشگا کہ ڈاکٹر صاحب ءَ چی ما گیشتر ادا روزگار داتا۔ بجا بجا احسان شاہی من وتارا کمپیئر نہ کئی۔ احسان شاہ منی واسطہ قابل احترام۔ احسان شاہی نوکری ہمے انڈسٹریز ءَ بوتگاں، 200 بوتگاں یا 300 بوتگاں۔ من تہنا 93 ءَ چہ 96 ءَ 2 سے 2.5 ہزار مردم تہنا کیچ ءَ جتا۔ کیچ ءَ مڈل پاس بے روزگار نہ بوتا، ایم اے ءَ بل۔ گوستگیں 2013 ءَ منی 500 پوسٹ بوتگاں ایجوکیشن ءِ کہ ما آہانا تھرو این ٹی ایس کتا۔ 900 پوسٹ بوتگاں پولیس ءِ کہ من این ٹی ایس کتگاں۔ باقی تئی ہیلتھ ءَ 450 بوتگاں کہ ما ہما ٹیکنیکل پوسٹ بوتگاں، ہمانی بوتگاں، ما ہمانا داتگاں۔ ما 5000 ما کہ استیں آغاز حقوق ٹیچر ما پرماننٹ کتا، 8000 لیڈی ہیلتھ ورکر ما پرماننٹ کتا۔ مئے ویژن چو مزن ایں۔ واجہ، مطلب شے کہ آہاں بل کہ ایگریکلچر ما چیچو پوسٹ داتا، دومی ڈپارٹمنٹ آں چیچو داتا۔ اے ہمیشہ کہ ما این ٹی ایس ذریعہ کتا، وہ پدا دومی شتریں کار کہ ما کتا، ما پبلک سروس کمیشن ءِ توکا کرپشن ختم کتا۔ مرچی اسٹوڈنٹ ءِ کانفیڈنس بڑھتا، وانگا ایں۔ زی پوسٹ بہا بوتگاں، کولی ءَ مئے وقت ءَ یکے را جرات نہ بوتے پوسٹ بہا بکنتے۔ نو انو اے رندی حالی بوتا کہ اے چیا اسٹے بوتگاں، چمیشا اسٹے بوتگاں کہ گریڈ لکھ روپی، مئے مکرانا ٹیچر بہ بہا نہ بوتگاں، اے رندی بہا بوتگاں۔ ٹھیک ہے نا؟ یا تو ٹیکنیکل پوسٹانی سرا نان ٹیکنیکل مردم جنے، اوورسیئر 70 لکھ بوتگاں۔ اے تہنا احسانی اسٹے نہ بوتگاں۔ بی اینڈ are ءَ بوتگاں، ایریگیشن ءَ بوتگاں، ایجوکیشن ءَ بوتگاں۔ درساں یا بازار منڈی لجتا جج چارتا کہ اے درس بہائی کنگا، درسیں پوسٹ اسٹے کتگاں تے۔ تو بچا، اکا بلوچ گوشن نا، کہ گوشی منی ڈوڈکے شیر ترپشاں، اکا گوشی وش تام انتگا۔ نو واجہ احسان شاہی گوشی ہم شر بلی گوشی۔ اچھا سر، اے دگہ بھی معاملہ کہ استے کہ سیاسی حلقاتی مخالفین اے گپا جنن کہ ڈاکٹر صاحب یا کشے کہ قدوس بیزنجو اے وزیر اعلیٰ کا بوتگاں، اے بلوچ مزاحمتی تحریک جنگ وجہ چہ بوتگاں۔ واجہ منی عرض ءَ گوشدار بچا، من جمہوری مردمے ہوں، من جمہوری جدوجہد کنگا ہوں۔ قدوس ءَ را گوں بلوچ مزاحمتی جنگ ءَ چہ کاریں؟ نہ، اگاں آئی ءِ وجہ بوتے نا مزاحمتی تحریک ءِ وجہ، گڑا مزاحمتی تحریک ءَ را فائدہ بداتے، گپ و ترانے بکتے۔ من اے گپ ءَ گوشیں کہ مذاکرات ءِ حق ءَ تہنا نیشنل پارٹی ایں۔ دگہ درس لہتے حمایت ءَ سیاست کنگ ءَ ایں، لہتے مخالفت ءَ سیاست کنگ ءَ ایں۔ لہتے مردم گوشی اے جنگ ختم بہ بی، مئے نوکری رو، بلوچ گوشاں، کنگے شکار گوں آپ ءِ لردیاں ایں۔ آپ کہ لرد بی، گڑا کنگ وتی شکار ءَ کن۔ اے درس قدوسی زئی ءَ بلوچستان ءِ حالات حراب باں، نوں آ کستیں شکار کناں، بلوچستان ءِ حالات شر بہ باں، ایشاں کہ جست کن۔ اچھا، سر، انو بی این پی کہ جلسہ بوتگا، سردار اختر مینگل ءَ ہمے الزام جتگا کہ تربت ءِ توکا کہ شہید بالاچ مولا بخش ءِ کہ ادا میت ادا ایر بی، او آ گوشیں کہ ڈاکٹر صاحب ایشان کرا فیملی کرا نیتیں، یکجہتی اظہار نہ کن، اے واسطہ کہ آ گوشیں منی سیٹ تک برکیں۔ منی خیال ءَ چوشیں گپے نے، ما سیٹ نہ کسی ءَ لوٹتا نہ لوٹی۔ ما انتہائی عوامی مردمے ہوں۔ عوام منا سیٹ داں، ما رویں۔ اگاں ما سیٹ ءِ چکر ءَ بوتین، گڑا 2002 ءَ جنرل قادر ءَ منا کسے 12 سیٹ دا، ما زبیدہ یلہ دات، بداتیں گڑا۔ ڈاکٹر یاسین ہفتگی ءَ پد ما کپتیں۔ انو ہم 2018 ءَ اگاں سیٹ ءِ چکر بوتیں، گڑا آ کستیں ما کستیں باپ ءَ گوں ما بشتینوں گوں، ما زیرو آؤٹ نہ بوتاں۔ سردار صاحب منی واسطہ قابل احترام ایں۔ آ جذبات ءَ برے برے انچیں گپ جاں، ما آنی جواب ءَ نہ دئیں۔ باقی لاپتہ افراد دے حوالہ ءَ نیشنل پارٹی ءِ پالیسی کلیئر ایں۔ ما زاناں اے انسانی حقوق ءِ مسئلہ ایں و باید ہمیش ایں کہ لاپتہ افراد ءِ سلسلہ ختم کنگ بہ بیت و ہر کس ءَ را اگاں گناہے است ایں، آ کورٹانی دیم ءَ ٹرائل کنگ بہ بیت۔ پاکستان ءِ آئین ہمیش گوشی۔ باقی نوں عام نیشنل پارٹی البتہ یک کارے نہ کتا، لاپتہ افراد ءِ حوالہ ووٹ نہ گتا، سیاست نہ کتا۔ نوں آ وت لاپتہ افراد ءِ نمائندہ گوشگاں کہ مئے نام ءَ مگرے و سیاست مکنے، مارا گوشگاں نہیں۔ آ ہما کسی لاپتہ، ہما آپ شش نکات کہ داتگا، ہما شش نکات ءَ نہ گوشگ۔ اسی کہ انو بچہ بازیں معاملات ہیں کہ قومی سطح ءَ چہ معاملات ہیں، بلوچ و بلوچستان ءِ کہ مفاد ءَ، سی پیک بہ بکے، ریکوڈک بہ بکے۔ شما گوشے کہ بازیں چیزاں توکا شمارا اعتماد ءَ زورگ نہ بوتا۔ دومی نیمگا چہ بیگواہ مردمانی کہ مسئلہ ہستیں، تنی وھدی اے مسئلہ شما وزیر اعلیٰ بوتگے بھی اے سلسلہ جاری بوتا، تنی وھدی بھی جاری۔ گمان ہمیش کہ تنی وھدی دیما بھی ایش مکمل بند نہ بیت اے سلسلہ۔ گڑا اے کہ جاورال کہ نوجوان طبقہ گندگے اب مایوسی چہ پارلیمانی نظام ءَ چہ، گڑا شما بلوچ ءَ را یکجاہ کنگ ءِ حد ءَ چچو حد تک سوبمند؟ بچار منی عرض ءَ گوشدار۔ یکے و ریاستی پالیسیاں غلط ایں کہ بلوچ نوجوان ءَ را کسے نا چہ ریاست ءَ بیزار کنگا۔ دومی ایش انت کہ اگاں سیاسی پارٹی وتی ایجنڈا ءَ را پولیٹیکل ایر بکناں، خاص طور پر پیپلز پارٹی و مسلم لیگ نون و پی ٹی I, اے بلوچ نوجوانانی گوں ہمگرنچ کنگ، آہاں روزگار دیگ گرانیں کارے نہ ایں۔ بلے چونکہ آ بلوچستان ءِ 16 سیٹ ءَ چاراں، ایشی ءَ نہ چاراں کہ بلوچستان نیم پاکستان ایں یا ادا اے شورشی بوگا ایں۔ آ 16 سیٹ ءَ چاراں، 16 سیٹ ءَ دو آئیگی، دو آگی، دو آگی، چمیشا آئی ءَ را کسے نا صحیح معنی سیاسی صورت ءَ ڈیل کنگا نیاں، و آئی ءَ را عسکری حوالہ ڈیل کنگ بیت۔ تا وقتی بلوچستان سیاسی حوالہ ڈیل کنگ مہ بی، بلوچستان ءِ جنجال و جیڑہ کم نہ باں سر۔ سر، تئی کیچ حلقہ ءَ چہ مطلب کہ سے امیدوار تئی کچھ اوشتاتگاں۔ میر جان محمد بلیدی، میر احمد بلوچ و لالا رشیدی بابت ءَ تئی دوست و جمبر۔ منی خیال ءَ اے سئیں کٹاں۔ اگاں عوام ءَ تو آزادانہ، منصفانہ، غیر جانبدارانہ الیکشن بہ بی، اے سئیں سیاسی کارکناں، سئینانی روٹس استیں و سئیں کٹاں۔ باقی آ مردم کہ کینڈیڈیٹ آں، آ مئے واسطہ قابل احترام آں، لیکن آ وتی کارکردگی ءَ پیش بداراں کہ واجہاں چے کتا۔ واجہاں اگاں تو کار ہم نہ کنے، اشکا گپ و جنے، پہ گپ و نہ بی، آہاں چم داشتہ پہ داندلی ءَ، انشاءاللہ داندلی نہ بی رندی۔ گڈسرا سر، بلوچ مھلوک ءَ، بلوچستان ءِ مھلوک ءَ و الیکشن ءِ حوالہ ءَ چہ تو چے پیغام دیگ لوٹ ئے؟ باز مہربانی واجہ۔ من صرف چشیں پیغامے نہ دی، من صرف اے گوشی نہیں کہ الیکشن ءِ روچ ءَ دپ بیا ہاں۔ و ہر کس کہ آئی ءَ را پروگرامے گوں، آئی ءَ پرفارمنس داتا، و آئی ءَ کہ استیں مھلوک ءِ خدمت کتا، ہمائی ءَ را ووٹ بدیاں۔ و نیشنل پارٹی ءَ وتی درسیں ٹرنوراں 88 ءَ بہ بی، 93 ءَ بہ بی یا 2000 13 ءَ بی، آئی ءَ مخلوق ءِ خدمت کتا۔ و مرچی اگاں کیچ ءِ توکا تعلیم ءَ دیما شتا، او کسیں بلوچستان ءَ نمبر 1 ایں، اے کریڈٹ نیشنل پارٹی ءَ رو، او نیشنل پارٹی ءِ قائدین ءَ رو کہ آہاں 1993 ءَ تا 96 ءَ تعلیم ءِ سرا مزنیں گامگیجے زرتا۔ تئی مہربانی۔ منت وار۔ تا ایش ات ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب کہ آ بازیں معاملاتانی سرا گپ کنگا، چونکہ مئے جست و پد کمو گیش بوتاں، اے واسطہ کہ بلوچ و بلوچستان ءِ معاملاتانی سرا ڈاکٹر عبدالمالک بلوچ و نیشنل پارٹی یک مزنیں کردے، پمیشکا و بازیں انچیں معاملات ہست اتاں کہ آیانی سرا بھی جست انگتا ہست اتاں۔ تو دیما پدا اے وڑیں نشستاں ما برجاہ داریں۔ اللہ حافظ۔